الزول في الاول مرحبا سي سوني في كوزين رويلاس كوم دابيتود داقلي افيك كيما الخضر العسل ما كيكمل عليه اقلا داكين بور فير اجوردي une recette très simple d'un classique la pâtisserie تاعتي في لابارتوس سنتو شي مشطاح سنتو مقرنن لا موش شوكولا نو فاد une recette très simple très efficace et très bonne parce que c'est le square blanc on se plutôt du sucre roux donc là on dit les ingrédients de النساجين الخضر ماشي ساعه نساعه 250 غرام de chocolat fondre au micro-ondes dans le bain kif kif. D'accord. C'est à 70 g de lait demi-crémé, c'est à 150 g de crème liquide, ok, de préférence à 30% de matière grasse comme d'habitude. C'est à 40 g de sucre roux. Donc c'est pas de sucre raffiné blanc, et ça c'est des problèmes de santé. Donc utiliser du sucre roux non raffiné c'est très bon aussi pour la santé. نستخدم ثملالين نكسد pour 7 œufs on garde juste le blanc donc ça fait à peu près en grammage شحال واحد 225 grammes de blanc d'œuf de préférence bio ما تخدم ثقيل الحاجه العاليه نسموها شي مشطح donc voilà ce qui fait ديغلان قلت لك pour la recette ماشي الحاجه اللي كومبليكي الساعه الماضي داكور تخدم موسو شوكولا ساعه ولا صحاتي دار ماشي ولا شي ساعه بار كنت لقيت شي جم 3 سوايع دخلوا في الفريجيدير magnifique donc un vidéo c'est très simple ندم يفكي لا كريم ليكيد كلي فكات نميلونجي على خلي فوالا ندير على الاخر نسركم ليجيرمون انت الجواره ما يشوف بدا نسركم جوست هذا المكان هذا كيما اللي نكيس on va transvaser الشوكولا على خلي يعني ياك كي كتفسي ما تسوي ما كتفسي صحيت on va transvaser grand en même temps on monte les blancs en neige donc كان شي عاد ماشي تقلنا donc on met les blancs على الداخل هنا كنقولهم بس نسرح بكاس موين بس نخدم شويه سكر هكا ديبار ومن بعد نخدم لو ريست على فين باش كتجمد كتفاضل مرقنا بيان تخور بيان كوم كتخدم لا موتي انا لازم additionner les petits slap la dégui la chocolat ok vas-y خاطر مولاش وزميراس الواقي يحمى avec واقي نعموش تسرس تشغل ماشي لا مش شوكولا تشغل شوكولا شو تشغل الشوكولا يحمان ما تنسوش لاباي وهذا قريزير يساعد سنه الطوشين نبدا كي ناس واقي شي يزلق بيلي واقي والله اللي يزلق بيلي سيدي صحيت يزلق بيلي دونك اون ليسي اون با دير ادنو الورون ديسي 5 بيتيت مينوت سي مرة تسمع دونك ند اشنو تخزر سي شاكولا دو ميكرون اوكي قتحاس 30 سكوند 20 سكوند الا قتسرب سينو طرا فوالا تو تافي بور ايفيتي ترقرا منتظم افكي اكل لا كريم ليكيد نيا تميلونجي ما تخدم داخل تكاسون تسمى درك من شويه طحكنه كي كانت تكسر تسجل ما يكفت مليح دونك كانت ميلونجي داكي سلاق الصنع داخل فوالا tu correctes durant la kiki en même temps tu mets tes blancs de neige tu bats tes blancs en neige droit تخمر شو تيفكي يوث شو السكر السكر هو un petit peu au départ et à la fin ما تخمر فيتاس ملي حلا قارن تخمر le reste du sucre باش كتفيجي après صافي شو تحط تسمى الشوكولا كينيك après on va la mélanger تنخدم dans les رامكات تخدم بلي très simple très facile تضروني réaction chimique لا شوف الشوكولا الا قتساوز داخل لي بول il faut qu'elle garde ses bulles il faut qu'elle crée des bulles à l'intérieur مساويه لي بول تغلط تقار تغلط دوزي تغلط ماشي شوكولا سي با une mousse. Donc pour le système le mélange de faroua, de chaud, mélanger les œufs, battre les œufs, laisser refroidir un petit peu, la mélanger, et faire une réaction chimique, et ça va mélanger, ça va se faire les bulles, c'est ce qui donne
ممتوز ما شغل تيجي ديالو. فريجيدير وكذا باش غادي يسميو. لا ما تقرط نو يسافر يجدر كنت عارف السوغا. لا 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 اما بين حوجه شحال 4 ولا روس تاكي في نظر ما يتشرب 4 نعمر شي جماعه نشوف ولد قال نجيبوني فصون تشار من داكي باغ اكزومبل كنا ندمزو خا ندير كان 4 ماذا شيني كسي شين لما الانفيتيت نجيو والله ما يتشال ديك ناي تو ديجا فيتي السنديور نعاود يوم شنو غادي ندير له لي غادي يوند لازم وي بصح ولدني واش ساكين ليك بيتو لي يستلم مي لا سونتي بلي ليجي جاتوني خمك يرني ويل باقي يقول كلشي يقول كلشي صحتك كيك ملالي يا كشويه النور صحتي مثل يقرا نولد نجست اسمها الشطاح دونك فوالا اللي اسي التمبيراتور تياد دونك فوالا دونك كان كاس نخدم كاس الميلونجي دونك كندير من بروميير بارتي كندير كان شويه بور ديلي الشوكولا باش كينس نكس ثغر تاكينس دونك كتنخلط نورمال دونك نورمال كيجي بور جوست باش تنسين الشوكولا يجي حتى فوق تجمد شويه دونك فوالا juste pour la délier. On bat. On dit nous voilà. Il coule. Plusieurs fois comme vous voulez. Voilà. Là par contre il y a une façon de la retourner. Mais chaque niveau ordinaire les yeux. Donc là tu même la marise. Qui normalement sera même petit. Là tu regardes de cette façon là. Juste باش كتشمم الشوكولاني ديال البلون دوف وفي النواره déjà la réaction chimique تشوفوا ديالكم هو خلصنا اللي ميلترو سي لي ميل بول لا مش شوكولا لي ميل بول عرفتي شوفتي مزاخر مازال ترد كاع شوفتي سمعت الجا شوطه حتى سمع البنات فكنا ثلاثه سي بون كي صحيت ولكن كيفاش ميلونجي بيان صحيت فرا ولا مي دون لي رمكان اي مازال نتصوروا هادو الصباغي طفرات ومن بعد تخدم لي ساندويتش داخل الخبز لا جو بريزونت انت نخدم كيما باقي انت نعمر جونتيمون فرا مخرجان تشارج تسحولك ويملها حتى غير زقرن وكذا يدي تسلك هذا كثني يمس صحيت اي مخرجان طلع مانيفيك كانوا يشكل كتشرى ما تنغل هذا ديجا مسخص ديجا واحد هذا يمكنني معليش هذا دات الشوكولا سود ديالي يعني حتى في المزدق داكي سوربريز تي فوا الخبز ما الخضاري وكا يسمحوه
يضرب ثلاث حوايج يقول ندور راس العقل تتشال الميرث باش الخساره صحيح توصيفها. Thank you. Voilà, on vous a fait une recette de mouche au chocolat très facile à faire à la maison, à ratable pour ceux qui suivent. C'est le مليحه ونخدم يا نوز معاك تصاوبي نورمالمون ما نيوض الخميس نكوني pour la première fois التست اللي خدمتيني سي كيفاه. C'est une recette nous facile نعرض رجع لما نسحس بس. Donc on a testé une recette c'est une كانت نوفا. Donc voilà ce que ça donne, on va les mettre au frigo وحتى تسوي على العالي ومن بعد نغلورون ما نستفسقنا مش نهار سكير. بريفير نهار سكير تنعرض جالس انفيتي تعرضون وانا في الدراري انا ديالهم ان شاء الله سكير ثاني مثلا ونايت مثلا كنا عاوز ربي ميرسي بوكو يا راسك ان شاء الله في الاول نقرا لغه الهد او بلو 3 زور نعمل لكم سيريس نزرات نتنكريت نتا داخل الفريجيدير قيمه 3 سوايع ابري دونك السكين باش كنتستي on a une personne de très très grande importance pour le royaliste Christian, un ami, un monsieur de la mode, c'est lui la mode de toute façon, c'est lui la mode. Voilà, un très vieux client de Royal Est. Merci beaucoup d'accepter déjà de tester avec nous notre travail. Christian qui ne se présente pas, monsieur la mode. Je te laisse goûter un petit peu, Christian, tu me diras ce que tu penses. D'accord, pas de souci. Allez, prends la mousse et je te laisse goûter, tu me dis ce que tu penses. En plus, il est très exigeant sur la nourriture, Christian. Voilà, responsable de la cuillère et de la fourchette. Voilà. On va voir si elle est déjà de la... Oh là là. Oh là là. Ça passe, c'est pas mal. J'aime bien. Oui. Déjà. Pas trop sucré. Magnifique. Un peu légère. Bah, très bien, c'est ce qu'on voulait. En fait, dedans, au lieu d'utiliser du sucre blanc, Oui. qui est néfaste pour la santé, on a utilisé du sucre roux, du sucre non raffiné. C'est pour ça que tu as une texture assez un petit peu opaque, mais elle est légère, elle est facile à digérer, elle est bien pour la santé. Elle se mange. Elle a travaillé chez La Fourchette, elle a travaillé chez Guide Michelin. Elle a bossé, déjà tu as bossé chez au Guide Michelin, toi. Ah, d'accord. Je ne savais pas, mais ça aujourd'hui. En tous les cas, merci beaucoup d'accepter d'être là avec nous. On va les finir doucement, on va les manger tranquillement, avec un petit thé, un petit café. En espérant vous voir la prochaine fois. Merci beaucoup, merci Christian. Au plaisir. Merci mon pote, merci beaucoup. Merci Karim.